این جوان زحمتکش و پراستعداد در یکی از معتبرترین دانشگاه‌های اروپا که در شهر کوپنهاگن می باشد تخصص خود را در رشته اقتصاد گرفت. من و دیگر دوستای جواد جان گرد هم جمع شدیم که این روز پرارزش را تجلیل نماییم و برای جواد جان بگوییم آفرین فرزند با افتخار افغانستان. جواد جان یک جوان است با بسیار ویژگی های خاص از نگاه اخلاق و تربیت. ایتو جوان را ما در جامعه خود بسیار کم داریم، اونا را که داریم باید تشویق و حمایت شود. من زیاد سخنرانی نمیکنم بخاطر که امروز روز جواد جان است، روز خوشیش است، روز افتخار است. میخوایم از خود جواد جان بپرسیم که اینا چی گفتنی داره، در دل چی داره. این روز پر افتخار ما برای خود نه بلکه برای تمام دوستای خود میدانم و بیشتر از او ما یک تشکر ویژه از دولت دنمارک که به ما این امکانات یا این مولهل داده بود که ما بتوانیم در این کشور رشد کنیم. امروز جوانای زیادی در افغانستان داریم که واقعا میخواین در جای خود برسانن و اکثرشان هم در جای هستن، ولی متاسفانه نمیتونن او آرزویی که دارن بهشان برسن. که جوادی که 11 سال قبل آمد، یک بچه 16 ساله که دور از پدر مادر، اما امروز در بهترین دانشگاه کوپنهاگن اوجا الحمدلله انشالله دمی یک ماه دیگه انشالله شروع میکنه و بازم استخدام است، کار میکنه مثل حسابدار که جا قوی سار میگه و یک افتخار است. آرزو دارم برای همه جوانان، خصوصا موفقیت ها و کامیابی های پر در پر برای جواد جان و برای همه جوانان. تشکر بسیار زیاد از حاجی صاحب یا مصطفی جان. ما همچنان اینجا یک دوست دنمارکی داریم، اونا هم تشریف آوردن. میخوایم از زبان از اون هم بشنویم که جواد جان را چی رقم یک جوان تشریح میتن برای ما و ویژگی های اخلاقی که دارن. البته ما با زبان دنمارکی میپرسیم. بگیم personligt har han. Tak fordi du spørger på dansk. Jeg kan jo ikke farsi. Det som udtrykker Javad, det er en hel masse fantastiske ting. En af Javads helt store evner, det er hans vedholdenhed. Når han sætter sig mål, så viger han ikke fra dem. Og det er en egenskab, som vi sætter ekstremt stor pris i Danmark, og det er faktisk ret sjældent, man ser det. Det næste er med Javad, det er, at han er super, super ydmyg. Han føler, tror jeg, måske, at han har fået en ekstra chance, fordi han er kommet til Danmark, og det er han ekstremt ydmyg overfor, og han viser i den grad taknemmelighed overfor alle og alle. Ikke nok med, at han viser det, men han hjælper også andre. Han er besøgsven. Han yder det ekstra. Han føler, at han skal yde noget ekstra, fordi han har fået mulighed for at komme til Danmark. Og det gør han i den grad. Så det er simpelthen en fornøjelse, at du er kommet til Danmark. Og så er du utrolig positiv og venlig. Og det tror jeg, du er af natur. Men du tænker også, når man kommer til et fremmed land, så skal man møde det med sin bedste attitude overhovedet muligt. Og det har du gjort lige fra første gang, jeg så dig. Så det er simpelthen fantastisk. Tak for spørgsmålet. دوستان علی قدر شما میبینید که جواد جان را چقدر دوست دارن. اگر یک ذره ما طرف بریم، این گلایی را که شما میبینید چقدر زیباست. گل جواد جان گل آورده و شکلات آورده، کتاب آورده. میگن جواد جان زیاد شکلات خوش داره. وقتی که خطا کنی